بونجور أدوس، أهلا وسهلا فيكم درس جديد من تعلم اللغة الفرنسية من خلال المحادثات اليومية. بدرسنا لليوم من الجزء الرابع عشر واللي هو l'explication، التفسير أو الشرح. راح نكفي بهي السلسلة. نحن كنا أخذنا مبلشينا بدروس سابقة، راح أحط لكم رابطة بصندوق الوصف إذا ما كنتوا حضرانينا لحتى تبلشوا بالسلسلة من البداية. غاية هي السلسلة هو إنه نتعلم نحن vocabulary جديدة وكيف بنوظفها بالحديث أو بالحكي بحياتنا اليومية عن طريق حوارات بين شخصين أو عدة أشخاص حسب كل حوار من الحوارات اللي رح ناخده. إذا ما كنتم مشتركين بالقناة اشتركوا بالقناة وفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. ما رح طول عليكم أكتر من هيك وخلينا نبتدي الدرس مع بعض. رح نبتدي مع الفوكابولير مع بعض. l'explication التفسير أو الشرح. fixer يحدق أو بيركز بصره على الشيمة. بوش بي هاي كتير بتستخدم، ممكن نسمع أحيانا بس ما نفهم مزبوط شو معناتها، اللي هو إنه عاجز عن الكلام. jusqu'à ce que إلى أن أو حتى. un don اللي هي الهبة أو الصدقة أو التبرع. un achat شراء. acquisition اللي هي اقتناء أو استحواذ أو اكتساب. être chargé بمعنى يكون مسؤولا عن أو يتحمل المسؤولية. partout في كل مكان. un camion شاحنة. aller chercher هو بمعنى يذهب يجلب أو يحضر. les pièces القطع. l'aéroport المطار. une équipe complète de spécialistes اللي هو فريق كامل من المتخصصين. la coordination des transferts تنسيق التحويل أو التوصيل. me tenir informé أبقيني على اطلاع أو أبقيني على علم. exactement تماما. environ تقريبا. moi-même بنفسي. بعد ما خلصنا الفوكابولير مثل العادة موجودين كلهم جدول خاص، فراح احط لكم رابطه بصندوق الوصف على موقع سنجو يسهل عليكم دراستهم وحفظهم وسماع لفظهم للكلمات الصحيح كلياتها. هلا حننتقل للقصة مع بعض. l'explication اللي هي التفسير أو الشرح. tout le monde fixe le cas bouche bée jusqu'à ce que Sophie comprenne ce que le garçon a voulu dire. tout le monde fixe le cas. كل الأشخاص كانوا عم يحدقوا بلوكا. bouche bée عاجزين عن الكلام. jusqu'à ce que حتى أو إلى أن Sophie comprenne فهمت ce que le garçon a voulu dire. حتى إنه صوفي فهمت إنه شو كان الجارسون. نتذكر لنا الجارسون هون مو معناته الطفل الولد الصبي، إنما ممكن الشاب le garçon a voulu dire شو بده يقول. Sophie, bien sûr, Lucas est celui qui apporte tous les tableaux. Sophie, bien sûr, بالطبع Lucas est celui qui apporte tous les tableaux. Lucas هو اللي apporte بيجلب tous les tableaux كل اللوحات. Claire, comment c'est organisé كيف يتم تنظيم هاي العملية، يعني كيف يتم تنظيمها أو تنظيم هذا. Sophie, on s'organise comme ça. Quand il y a un don, un achat ou un autre type d'acquisition, le musée est chargé d'aller chercher les pièces à l'aéroport ou partout où il faut aller les chercher. Lucas c'est lui qui va les chercher. سفيان عم تشرح كيف بتتم عملية جلب اللوحات للمتحف. فعم تحكي صوفي on s'organise comme ça، نحن منظمة على هذا الشكل. quand il y a un don عندما يكون هناك don تبرع. un achat أو شراء ou un autre type d'acquisition أو أي نوع آخر من الاكتساب أو الاستحواذ بمعنى على القطع الفنية. le musée est chargé المتحف هو المسؤول d'aller chercher les pièces إنه يروح ويجلب هاي القطع. à l'aéroport من المطار. ou partout أو في كل مكان. لاحظ هون هاي الأو هي أو
وهون الأو هي أين partout où il faut aller، يعني في كل مكان. هون صفة معناتها الذي يجب أن يذهب إليه لإحضار اللوحات أو القطع الفنية. ou partout où il faut aller les chercher. لوكا c'est lui qui va le chercher. فلوكا هو اللي بيروح les chercher، اللي بيروح بيدور اللي هون تعود على les pièces، على القطع الفنية، فهو اللي بيروح بيجيبهم. Claire. Il se charge seul de chargement des œuvres d'art jusqu'à ici. Claire. Il se charge seul، هل هو مسؤول وحده de chargement يعني لجلب des œuvres، احنا قلنا الأوفر هي القطع الفنية أو الفنون، des œuvres d'art jusqu'à ici إلى هنا. Sophie. Non, bien sûr que non. On le fait avec un camion spécial et une équipe complète de spécialistes. Sophie. Non, bien sûr que non. لا بالطبع لا. On le fait avec un camion spécial. نحن بنعمل هاي العملية on le fait أو هذا الشارجمون النقل avec un camion بشاحنة سبيسيال مخصصة لهذا الشيء. une équipe complète de spécialistes مع فريق كامل من المختصين. Mais il est responsable de la coordination des transferts et de me tenir informé. Mais ولكن il est responsable، هون نحن بنحكي على لوكا اللي هو الريسبونسابل، هو المسؤول de la coordination des transferts، اللي هو المسؤول عن العمليات النقل، بمعنى عن تنسيق التوصيل والشحن. et de me tenir informé بمعنى أن يبقيني على علم بشو عم بيصير. هون لوكا عم بيضل يخبر سوفي بكل شي بيصير. لوكا. Exactement. Cette offre est arrivée il y a environ une semaine. Je suis allée la chercher moi-même. Luca. Exactement. تماما. Cette offre est arrivée il y a environ une semaine. هيدا القطعة الفنية وصلت من تقريبا أسبوع. Je suis allée la chercher moi-même. أنا ذهبت وجلبتها بنفسي. هيك بيكون خلص درسنا اليوم. بتشكركم على المتابعة. إذا عجبكم الفيديو لا تنسوا تعملوا لايك، تشتركوا بالقناة، تفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. الجمل اللي أخذناهن اليوم الفوكابيولير كمان كلهم موجودين بجدول خاص فيهم على موقع سلينجو، رح أحط لكم رابطه بصندوق الوصف لحتى تقدروا تدرسون وتضيفون لجداولكم وتدربوا عليهم عن طريق الاختبارات الموجودة بالموقع. إذا كان عندكم أي سؤال، استفسار أو اقتراح اكتبوا لي بالتعليقات وأنا رح جاوبكم عليه. بتمنى لكم دراسة موفقة وإلى اللقاء بفيديوهات قادمة.